ئەسسالامۇئەلەيكۇم، قانداق ئەھۋالىڭىز، خەمىت كۆكتۈرك ئەپەندىم؟ رەھمەت. ئالدى بىلەن ئۇيغۇر تىۋى قانىلىمىزنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغانلىقىڭىز ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت. ئىسا يۈسۈپ ئالپتېكىن ئەپەندىم بىلەن تۇنجى قېتىم قانداق تونۇشتىڭىز؟ ئۇيغۇر تېلېۋىزىيونىغا ئەيسا يۈسۈپ ئالپتېكىن، بىزنىڭ شەرقىي تۈركىستان خەلقىنىڭ لىدېرى، بولۇپمۇ تۈركىيەدە ۋە باشقا دۇنيانىڭ باشقا مەملىكەتلىرىدە ياشاۋاتقان پۈتۈن مۇھاجىر ئۇيغۇرلارنىڭكى بىر لىدېرى، لىدېر دەپ، بولۇپمۇ تۈركىيەدە شۇنداق بىلىمىز. ئەمما ئاخىرقى ۋاقىتلاردا بەزى ئىنسانلار ئەيسا يۈسۈپ ئالپتېكىن لىدېرىمىز ھەققىدە بەزى بىر سەلبىي ئۆزىنىڭكى قاراشلىرىنى ئىجتىمائىي تاراتقۇلاردا شۇنى نېمە قىلىپ كېلىۋاتىدۇ. بۇلارنىڭكى بەزىلىرى بىلمىگەنلىكتىن، يەنى جاھالىتىدىن قىلغان بولسا، بەزىلىرى ياخشى نىيىتىدىن بولمىغانلىقىغا مەن ئىشىنىمەن. ئەيسا يۈسۈپ ئالپتېكىن كىم نېمە دېسە دېسۇن، تۈركىيەدە شەرقىي تۈركىستانلىقلارنىڭكى لىدېرى دەپ بىلىنگەن ۋە تونۇلغان ۋە شەرقىي تۈركىستانلىقلار ھەم شۇنداق قوبۇل قىلغان بىر تارىخىي شەخسىيەت. بۈگۈن ۋاپاتىغا 28 يىل بولدى، 27 يىل بولدى. بۇ مۇناسىۋەت بىلەن ئۆزىنى رەھمەت بىلەن ئەسلەيمەن. ئاللادىن رەھمەت ۋە مەغپىرەت تىلەيمەن. شىمدى سىز سوراپ قالدىڭىز، ئىسا يۈسۈپ ئالپتېكىننى قانداق تونۇيسىز دەپ. مەن بالىلىق ۋاقتىمدىن باشلاپ دەپ بېرەي ئۆزۈمنىڭ. مەن 1958 ۋە 59 يىللىرىدا ياركەن شەھىرىدە ئوردا ئۆستەڭ باشلانغۇچ مەكتەپكە ئوقۇۋاتقان ۋاقىتلىرىم، يا ئىككىنچى سىنىپ ۋە يا ئۈچىنچى سىنىپ مەزگىلىدە بولسا كېرەك، بىزنىڭكى مەكتەپتىكى بىر خىزمەت قىلىدىغان سىدىق دېپو دېگەن بىر كىشى بارتتى. بۇ كىشى بىزنىڭ ئائىلە پومېشچىك دەپ تونۇلغانلىقى ئۈچۈن ھەرھالدا مېنى بىلسە كېرەك. بىر كۈنى ماڭا دېدىكى، سىز كەتمەي تۇرۇڭ، مەن سىزگە بىردىن بېرىمەن دېدى. مەكتەپتىن چىقىپ ھەممە ئادەم كېتىپ بولغاندا، ماڭا بىر مەكتەپنىڭ بىر كۇتۇپخانىسىدىن، شۇ يەردىن بىر توپلاپ قويغان، بىر يەرگە تىقىپ قويغان بىر شىنجاڭ مائارىپى، ئەقلىمدە شۇنداق قالدى، ئوقۇغان ژۇرنالنىڭ، شىنجاڭ مائارىپىدا بىر ژۇرنال بەردى، ئىككى دانە ژۇرنال. دېدى، بۇنى ياخشى ئوقۇڭ، ھېچكىم كۆرۈپ قالمىسۇن دەپ. كېيىن بىلدىم بۇنىڭكى ھېلىقى چەكلەنگەن ژۇرنال بولغانلىقىنى. بۇ ژۇرنالنى مەن ئۆيگە ئاپىرىپ ئوقۇدۇم بۇنى. كۆڭلىكىمنىڭ ئىچىگە تىقىپ قويدى ھەتتا، مۇشۇ مۇشۇنداق بېرىڭ دەپ. شۇنىڭدا ئوقۇسام، مۇشۇ ئەيسا ئەپەندىمنىڭ، مەمەت ئىمىن ھەزرىتىمنىڭ، زىيا سەمىدىنىڭ، ئۈچ ۋىلايەت ئىنقىلابىنىڭ گەپلىرىنى مەن شۇ مەجمۇئەدە ئوقۇغانتىم بالىلىق ۋاقتىمدا. ئەيسا گۇرۇھى، مەمەت ئىمىن گۇرۇھى، بۇلار بۆلگۈنچى، بۇلار ئىستىقلالچى دېگەن گەپلەر. ئۇ ياشلاردا بەك بۇنى بىلىپ كېتەلمەيمىز. ھەتتا بۇ مەرھۇم شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىگە كېيىن مەدەنىيەت مىنىستىرى بولغان، شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىدە ئالىي دەرىجىلىك بىر دەۋلەت ئەربابى بولغان زىيا سەمىدى ھەققىدىمۇ، زىيا سەمىدىنىڭ بىر سۆزى ئەقلىمدە، كېيىن كۆرۈشكەندىن كېيىن ئۆزىگىمۇ دەپ بەردىم. ئەگەر زىيا سەمىدىنىڭ بىر سۆزىنى شۇ ژۇرنالدا يېزىپتىكەن. شەرقىي تۈركىستاندا رېسپۇبلىكا قۇرۇلىدىغاننىڭ سانى 50 مىڭ كىشى بولغان بولسا، خىتاي ھېچنېمە قىلالمايتتى دەپ. ئۇ زاماندا بىز رېسپۇبلىكىنى بىلمەيمىز، ئۇ ياشلاردا. كېيىن چوڭ بولغاندىن كېيىن ئۇنىڭغا چۈشىنىپ يەتتىم. يەنى مېنىڭ دېگىنىم ئىسا يۈسۈپ ئالپتېكىن لىدېرىمىزنى مەن شۇ بىرىنچى قېتىم شۇ 10 ياشلاردا ۋە 11 ياشلاردا، 10 ياشلاردا، 9 ۋە 10 ياشلاردا، 58 ۋە 59-يىللاردا شۇ مائارىپ ژۇرنىلىنى ئوقۇپ، شۇنىڭدىن بىرىنچى قېتىم شۇنىڭدىن مەن تونۇدۇم ئۆزىنى. كېيىن تۈركىيەگە كەلگەندىن كېيىن قانچە يىلدىن كېيىن رەھمەتلىك بىزنىڭ مۇجاھىدىمىز بارات ھاجىم، قەشقەرلى بارتتى. شۇ بارات ھاجىم بىلەن جىق بىر يەرلىككە بىللە ساياھەتلىككە باردۇق، چاقىرغان يەرلىككە، ئاممىۋى تەشكىلاتلارنىڭ. شۇ بارات ھاجىمغا مۇشۇ گەپنى دەپ بەرسەم، ئۇ سىدىق دېپو بىلەن بىز بىللە مۇشۇ ئۈچ ۋىلايەتكە بىللە قاتناشقان، مېنىڭ ئاغىنەم بولدى، ئۇ قەھرىمان بىر ئادەمتى دەپ شۇ دەپ بەردى. كېيىنكى ۋاقىتتا ئۇ سىدىق دېپونى خىتاي تۇتۇپ كەتتى. كىچىك بالىلىرى باردى، ناھايىتى ئېچىنغانتىم. ئۇ بالىلىرى ناھايىتى پەرىشان مۇشۇنداق. ئۇنىڭدىن كېيىن بىز ئافغانىستانغا، 61-يىل ئافغانىستانغا چىقتۇق. ئافغانىستاندا 4 يىل بىز ئۇ يەردە تۇردۇق. ھېچ قولىمىزدا ھېچقانداق بىر ئاساس يوق. مەملىكەتتىن چىققان ۋاقتىدىمۇ خىتايلار بىزگە يا پاسپورت، يا ئۆزىمىزنىڭكى كىملىكىمىزنى بىلدۈرىدىغان بىر ئەۋراق بەرمىگەن بىزگە، بىر ھۆججەت بەرمىگەن. شۇ شەكىلدە بىز ئافغانىستانغا كەلدۇق. كەلگەن ۋاقتىدا بىزنىڭ چوڭلىرىمىز بۇ ئەيسا ئەپەندىم بىلەن مەمەت ئەمىن ھەزرىتىم، مەمەت ئەمىن بۇغرا، بۇ بىزنىڭ ئىككى لىدېرىمىز. بۇ ئىككى لىدېرىمىزنى، شۇلارنىڭ ئادرېسىنى تېپىپ، بۇلار ئارقىلىق تۈركىيەگە بىزنى ئىسكانلىق گۆچمەن، يەنى يەرلەشتۈرۈلگەن، ھاياتىي ئېھتىياجى قامدالغان گۆچمەن ستاتۇسى بىلەن بىزنى تۈركىيەگە ئەكېلىپ، 65-يىلى تۈركىيەگە كەلدۇق. ئۇ زاماندا بىزنى زىيارەتكە كەلدى. زىيارەتكە كەلگەن ۋاقتىدا ئۆزى بىلەن كۆرۈشتۇق. يەنى مەن ئافغانىستاندا مۇشۇ تۈركىيەگە كېلىش مەسىلىسى توغرۇلۇق داۋاملىق يىغىنلار بولاتتى. شۇ يىغىنلاردا شۇ ئەيسا ئەپەندىمدىن كەلگەن خەتلەرنى ئوقۇلاتتى چوڭلار. شۇ خەتلەردىن چوڭلاردىن نېمە بولغانلىقىنى بىراز بىلەتتىم. كېيىن تۈركىيەگە كەلدۇق. مېنىڭ ئانام يېڭىساردىن ئەيسا ئەپەندىمنىڭ يېقىن ھەمسايىسى. ئاتا بولۇشتىن تارتىپ بىلىدۇ. بىز ئەيسا ئەپەندىمغا دادام بىللە ئاپاردى. قەيسەرگە بىزنى، بىز كېلىپ، بىر ئايدىن كېيىن بىزنى زىيارەتكە كەلدى. تۈركىيەگە كېلىپ، 65-يىلنىڭ 11-ئايدا. دادام دېدى، مېنىڭ چوڭ دادام ئىلاجىم دېگەن كىشى ئىدى. بۇ ئىلاجىمنىڭكى نەۋرىسى بولىدۇ، شۇنىڭ قىزىنىڭ دەپ، ئۇ ئەيسا ئەپەندىم بىلىدىكەن، ماڭا ناھايىتى ئالاقىدار، ئالاقە كۆرسەتتى ئۇ چاغدا. كېيىن ئەيسا ئەپەندىم بىر يىلدىن كېيىن بىز قەيسەردىكى ئۆيلەرگە يەرلەشتۇق. يەرلەشكەندىن كېيىن 66-يىلى 9-ئايلاردا يەنە ئايالى مەرھۇم پاتما خانىم ئانىمىز بىلەن بىللە قەيسەرگە كەلدى. ئۇ زاماندا يۇرتداشلار ئىشتە قىزغىنلىق بىلەن، «ۋاي، مەن چاقىرىمەن، مەن چاقىرىمەن» دەپ ناھايىتى جىق تالاش تارتىش بولدى. بىزنىڭ ئۆرپ-ئادىتىمىزنى قىلىمىز دەپ. مەن دېدىم، ئۇنداق بولسا بۇنداق تالاش تارتىش قىلمايلىك. مەن بىر تىزىملاي، بىر لىستە قىلاي، شۇ تىزىمغا كۆرە چاقىرسۇن دەپ مەن بىر تىزىم قىلدىم ئۇنىڭدا. مېنىڭ خېتىم بىراز چىرايلىقكەن، ئۇنى بارغاندىن كېيىن بۇنى يازغان ئادەم بىر كەلسۇن دەپتۇ. شۇنىڭ بىلەن مەن تونۇشتۇم. كېيىنكى زامانلاردا شۇ ئەيسا ئەپەندىمنىڭ بەزى يازىدىغان خەتلىرىنى ۋاپاتىغا قەدەر شۇنىڭغا ياردەمچى بولدۇم. ئەيسا ئەپەندىمنىڭ ئەمدى ھاياتىنى، قىسقا ھاياتىنى ئاڭلىتىدىغان بولساق، ئەيسا ئەپەندىمنىڭكى قەشقەرنىڭ يېڭىسار، لاۋا دەپ قويدى كونا ئىسمى. بىز يېڭىسار دەيمىز، ئاساسىي كىتابىي ئىسمى يېڭى ھىسار، يەنى يېڭى قورغان، يېڭى قەلئە دېگەن سۆز. يېڭىساردا قاراق دەيدىغان مۇنداق بىر ئېگىز نېمىلەر بار، تۆپىلىكلەر بار، تاغ، كىچىك تاغلار بار. يېڭى ھىسار دېگەن يەردە تۇغۇلغان ئايدىڭكۆل مەھەللىسىدە. مېنىڭكى ھاممىلىرىم، چوڭ داداممۇ شۇ يەردىكى، ئانامنىڭكى ئۆيلىرى. يېڭىسار قەشقەر بىلەن يەكەننىڭ ئارىلىقىدىكى بىر ئۆتەڭ، يەنى ئۆتمۈشتە ستراتېگىك، يەنى ھەربىي ئۈنۈمى ناھايىتى مۇھىم بولغان بىر شەھەر. چۈنكى ئۇنىڭ يەكەن بىلەن يېڭىسارنىڭ ئارىلىقىدا ھىمىتنىڭ سىيى دەپ، ئات بىلەن 3 كۈن ماڭىدىغان بىر چوڭ چۆل بار. مەن ئۇنى كۆرگەن كىچىك ۋاقتىمدا. ئۇنىڭ ئۈچۈن يېڭىسار ناھايىتى مۇھىم بىر ئەھمىيەتكە ئىگە بىر يەر. شۇ يەردە تۇغۇلغان ئەيسا ئەپەندىمنىڭ دادىسى يۈسۈپ بەگ دېگەن شۇ زاماندا خىتاي ھاكىمىيىتىنىڭ شۇ يېڭىساردىكى ھاكىمىنىڭكى تەشرىپات مۇدىرى، يەنى شۇ ھاكىملىق ئىدارىسىدە ئىشلەيدىغان ھاكىمىيەت مۇدىرى. ئەيسا ئەپەندىم ياش ۋاقتىدا بۇ بىزنىڭكى تا نەچچە مىڭ يىللىق تارىخقا ئىگە بولغان ئەنئەنىۋى مەشرەپ مەجلىسىنىڭ يىگىت باشى بولغان ئۆزى. شۇنىڭدا ئۇ ھاكىمنىڭ ئېتى چىڭ دەلى ئىسىمدە بىر خىتاي ھاكىم. بۇ ھاكىم بۇ ئەيسا ئەپەندىم ناھايىتى ھېلىقى زەكىي، زېرەك بىر ئىنسان بولغانلىقتىن، ئەيسا ئەپەندىمنى شۇ زاماندا يېڭىساردا مۇنداق بىر ئۆزىنىڭكى ئىشقا يارىغۇدەك خىتايچە تىلنى مۇنداق تونۇيدىغان شوتاڭ دېگەن بىر مەكتەپكە ئېلىپ، بىر مۇددەت ئوقۇتۇپ، خىتايچىنى ئۆگەتكەندىن كېيىن شۇ يېڭىساردا باج ئىدارىسىنىڭكى، شۇ ھاكىملىققا قاراشلىق باج ئىدارىسىنىڭكى بىر كادىرى سۈپىتى بىلەن بىر مۇددەت بۇ يەردە ئىشلەيدۇ. ئەيسا ئەپەندىم ئۆزىمۇ دەپ بەرگەن بۇ سۆزلەرنى. ئۇ زاماندا دەيدۇ، بىزگە ئۇنداق دەپتەر يوق، مۇنداق چوڭ يازىدىغان. مۇنداق قەغەزلەرنى يۇمىلاق يېزىپ، ھەر يېزىنىڭكى بىر قەغىزى بارتتى، بىر شۇنىڭغا مەخسۇس باج ئالىدىغان. شۇ قەغەزدىكى بىز يېزىپ، ئۇ قەغەزنى مۇنداق تامغا يىپ بىلەن ئېسىپ قويدۇق دەيدۇ. مۇشۇنداق ئىشلەيتتۇق. ئۇ زاماندا دەپتەر دەپ بۇنداق بىر نەرسە يوقتى. دەپ كېيىن بۇ چىڭ دەلى 1927-يىلى ئەنجانغا كونسۇل بولاپ تەيىن قىلىدىكەن يېڭىساردىن. ئەيسا ئەپەندىم ئۇيغۇرچىنى، خىتايچىنى بىلگەنلىكى ئۈچۈن شۇنىڭ يېنىدا ماھىيەت مەمۇرى، يەنى شۇنىڭ يېنىدا ئىشلەيدىغان شۇ كونسۇلخانىنىڭكى بىر مەمۇرى بولاپ ئەنجانغا بارىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئەنجان كونسۇللۇقىدىن بىر مۇددەتتىن كېيىن تاشكەنتتىكى خىتاينىڭكى باش كونسۇلخانىسىغا يۆتكىلىدۇ بۇ خىتاي. شۇنىڭ بىلەن بىللە تاشكەنتكە بارىدۇ. تاشكەنتتىكى ھاياتى ئەيسا ئەپەندىمنىڭ شەرقىي تۈركىستان مەسىلىسىگە ئۆزىنىڭ يېتىشتۈرۈلۈشىدە، ئۆزىنىڭ ئەسلىمىسىدە بار بۇلار. ناھايىتى مۇھىم بىر دەۋرە، چۈنكى ئۇ زاماندا سوۋېتلار ئىتتىپاقى ئۆزبېكىستاننى ئىشغال قىلغان، سوۋېتلار ھاكىم بولغان زاماندا، ئۇ زامان بۇ تۈركىستاننىڭ مەشھۇر ئۆزبەك شائىرى ئابدۇلھەمىد چولپان باشلىق شۇ زاماندىكى ئۆزبەك زىيالىيلىرى بىلەن ناھايىتى يېقىن ئالاقە ئورناتقان ۋە دۇنيادىكى ئىجتىمائىي ۋە سىياسىي ۋەزىيەتلەر ھەققىدە مەلۇمات ساھىبى بولغان، ئۆزىنىڭكى خاتىرىسىدە بۇنى يازىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ چىڭ دەلى بېيجىڭغا قايتقان ۋاقتىدا شۇنىڭ بىلەن بىللە كېتىپ، ئۇ زاماندا خىتاي خەلق قۇرۇلتايىنىڭكى تەركىبىدە بىر شۇ يەرگە بىر ئالىي دەرىجىلىك مەمۇر سۈپىتىدە شۇ يەردە ئىشلەيدۇ. چۈنكى ئۇ زاماندا مەسئۇد ئەپەندىم تۈركىيەدە ئوقۇپ كەلگەن، ئۇ زاماندا شېڭ شىسەينىڭكى بىر تېررور ھاكىمىيىتى بار ئۇ زاماندا. بىلىسىلەر، يۈز مىڭلارچە ئۇيغۇرنى ئوقۇغان زىيالىي بىزنىڭ مېڭىمىز، بىزگە يول كۆرسىتەلەيدىغان رەھبەرلىرىمىزنى ھەممىنى شۇ زاماندا ستالىننىڭكى مەخپىي پولىس تەشكىلاتى كاگبنىڭكى ياردىمى بىلەن بۇلارنى كۆپ قەتلىئام قىلغان. مەسئۇد ئەپەندىمۇ ھەم شۇ ئۆزىنى جېنىنى خىتاينىڭكى نېمىسىدىن قۇتقۇزماق ئۈچۈن، ئۆزىنى خىتاينىڭكى زۇلمىدىن، ئۆزىنىڭكى قەتلىئامىدىن قۇتۇلماق ئۈچۈن بۇ بېيجىڭغا كېتىدۇ ئىچكىرىگە. ئۇ يەردە تېپىشىدۇ ئەيسا ئەپەندى بىلەن. ئۇنىڭدىن كېيىن 42-يىلى مەمتىمىن ھەزرىتىم ھىندىستاندىكى ۋاقتىدا 42-يىلى مەمتىمىن ھەزرىتىم كېلىدۇ. بۇلار شۇ نېمىدە، بېيجىڭ، ئۇ زامان خىتاينىڭكى ۋاقىتلىق مەركىزى چۇڭچىڭدا شەرقىي تۈركىستان مۇھاجىرلار جەمئىيىتى دەپ بىر جەمئىيەت قۇرىدۇ. ئۇ يەردە بىر قانچە تۈرلۈك تەڭرىتاغ، تۈركىستان ئاۋازى ۋە باشقا ئىسىم بىلەن بىر قانچە ئۇ يەردە مۇشۇنداق مەجمۇئە چىقىرىدۇ، ژۇرنال چىقىرىدۇ ۋە شەرقىي تۈركىستانلىقلارنى، ئەيسا ئەپەندىمنىڭ بۇ شەرقىي تۈركىستان مەسىلىسى ئۇ يەردە باشلايدۇ، ئاساسىي بېيجىڭدا. شۇ چۇڭكىڭدا، يەنى خىتايدا، مەركىزىي خىتايدا. بۇ ئارىدا ئەيسا ئەپەندىم شۇ 30-يىللاردا بىر خىتاي پارلامېنتوسىدىن تەشكىل قىلىنغان بىر ئۈچ كىشىلىك ياخشى نىيەت، يەنى ئىيى نىيەت ھەيئىتى، ياخشى نىيەت بىر ھەيئىتى بىلەن پۈتۈن ئىسلام ئۆلكىلىرىنى زىيارەت قىلدى. ئۇ زاماندا بىلىنگەندەك، ياپونلار بىلەن خىتاينىڭكى بىر سوقۇشى بار، ياپون سوقۇشى بار خىتاي بىلەن. خىتاينىڭكى سىياسىي ۋە ئىجتىمائىي جەھەتتىن ئىسلام ئۆلكىلىرىنىڭ ۋە دۇنيانىڭ قوللىشىغا ئېھتىياج بولغان بىر زاماندا، شۇ ھەيئەت بىلەن بىللە پۈتۈن دۇنيادىكى ھىندىستاندىن سەئۇدى ئەرەبىستان، ھەتتا تۈركىيەگىمۇ كەلگەن، ئاشۇ خاتىرىلىرىدە بۇ بار. شۇنداق بىر ئۆزىنىڭكى دىپلوماتىك جەھەتتىن ئۆزىنىڭكى قابىلىيىتىنى ئۆزىنى يېتىشتۈرىدۇ بۇ چاغدا. ئۇنىڭدىن كېيىن بۇ 1946-يىلى ئۈچ ۋىلايەت رەھبەرلىرى بىلەن، يەنى شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنىڭ رەھبەرلىرى بىلەن خىتاي ھۆكۈمىتىنىڭ ئارىسىدا ئىمزالانغان 12 بىتىم شەرتنامىسىدىن كېيىن، توختامنامىسىدىن كېيىن، ئەيسا ئەپەندىم، مەمتىمىن ھەزرىتىم، مەسئۇد سەبرى بايقوزى، بۇلار شەرقىي تۈركىستانغا قايتىپ كېلىدۇ ۋە ئۆلكىلىك ھۆكۈمەتتە مەسئۇد ئەپەندىم ئۆزى تۈركىيەدە ئوقۇغان، تىپتا ئوقۇغان دوكتور مەسئۇد سەبرى بايقوزى، بۇ يېڭى قۇرۇلغان ھۆكۈمەتنىڭ ھۆكۈمەت باشلىقى بولىدۇ. مەمتىمىن ئىمىن ھەزرىتىم نافىيە ۋەزىرى، نازىرى، يەنى قۇرۇلۇش نازىرى ۋە بۇ ھۆكۈمەتنىڭ مۇئاۋىن رەئىسى بولاپ تەيىن قىلىدۇ. ئەيسا ئەپەندىم بولسا بۇ تارىختا بىرىنچى قېتىم ئۇيغۇرلار ۋەزىپە ئالغان 25 كىشىلىك ھۆكۈمەت كابىنېتنىڭ 15 دانىسى ئۇيغۇر، 10 دانىسى خىتاي، بۇ قۇرۇلغان بۇ ھۆكۈمەتنىڭكى ئىشلىرىنى، كۈنلۈك ئىشلىرىنى يۈرۈتىدىغان باش كاتىپ ئۇنۋانى بىلەن بۇ يەردە خىزمەت قىلىدۇ. ئەيسا ئەپەندىمنىڭ بۇنىڭ ئەڭ چوڭ قىلغان خىزمىتى ئۈچ ئەپەندىلەر. يەنى ئەپەندى دېگەن سۆز بىلىمىز، تۈركىيەدىن كەلگەنلىكى، يەنى تۈركچە بىر كەلىمە نەسرۇددىن ئەپەندىم دېگەنگە ئوخشاش. بىزنىڭ تۈركىستاندا مۇئەللىملىكى، يەنى ئوقۇغان زىيالىيلارغا بۇ ئەپەندى كەلىمىسىنى ئىشلىتىدۇ، شۇنى ئاتالغۇ شەكلىدە. ئۈچ ئەپەندىلەر ھەرىكىتى. بۇ ئۈچ ئەپەندىلەر ھەرىكىتى نېمە دېسە، ئۇيغۇرلارنىڭ ئۆزىنىڭ يېڭىدىن ئايدىنلانما، يەنى يېڭىدىن يورۇتۇش، ئۆزىنىڭ تارىخىنى، ئۆتمۈشىنى ۋە ئىجتىمائىي ۋەزىيىتىنى ۋە كۈلتۈرىنى يېڭىدىن قازىنىش دېگەن سۆز. بۇلاردا، مەسىلەن، ھاجى ياقۇپ ئانات تۈركىيەدە ۋاپات قىلدى. ئۇنىڭدىن كېيىن ئابدۇرېھىم ئۆتكۈر دېگەنگە ئوخشاش، بۈگۈن شەرقىي تۈركىستاندىكى جىق خىزمەت قىلغان بىزنىڭ زىيالىيلىرىمىز، مەسىلەن، تۈركىيەدىن بارغان قۇربان قوداي، ئۇنىڭدىن كېيىن بۈگۈرلۈك چىڭگىزخان، ئابدۇلئەزىز چىڭگىزخان داموللا دېگەنگە ئوخشاش، بۇ چەت ئەلدە ئوقۇپ كەلگەن ئونلارچە زىيالىيلار بىلەن بىرلىكتە بۇ ناھايىتى چوڭ بىر كۈلتۈر ھەرىكىتى باشلىنىدۇ. يەنى شەرقىي تۈركىستان دەرنەك ئىسمىدا جەمئىيەت قۇرىدۇ. دەرنەك تۈركىيەدە بىزنىڭ جەمئىيەتلەرگە بېرىلگەن بىر ئىسىم. 49-يىلغا قەدەر بۇ جەمئىيەت ناھايىتى چوڭ پائالىيەتلەرنى قىلىدۇ شەرقىي تۈركىستانغا. بۇلار پۈتۈن شۇ تۈركىستاننى بىرىنچى قېتىم بۇ ھۆكۈمەتنىڭ ئەزالىرى، ئۇيغۇر ئەزالىرى پۈتۈن شەرقىي تۈركىستاننىڭ شەھەرلىرىنى بۇ يەردە ئايلىنىپ، خەلق بىلەن بىرىنچى قېتىم ئۇيغۇرلارنىڭكى ئۆزىنىڭ ئىچىدىن چىققان لىدەرلەر، شۇ باشلىقلار خەلق بىلەن بىرىنچى قېتىم بۇ يەردە كۆرۈشىدۇ. كېيىن بۇ بىرىنچى دۇنيا ئۇرۇشى ئاياغلاشقاندىن كېيىن، بۇ يالتىدا، بۈگۈن قىرىمنىڭكى يالتا رايونىدا بۇ ئىككىنچى دۇنيا ئۇرۇشىنىڭكى غالىب دۆلەتلىرى بەش كىشى، بۇلار ئامېرىكا، ئەنگلىيە، فرانسىيە، خىتاي، ئوخشاش بەش، روسىيە، يەنى سوۋېتلار ئىتتىپاقى ئۇ زامان. بۇلارنىڭكى بۇ يالتا كونفېرانسىدا ستالىننىڭكى خىيانىتى ۋە بۇ غەربلىك، ئامېرىكا باشلىق بۇ غەربلىك دۆلەتلەرنىڭكى بۇنىڭغا بىر ناھايىتى سەل قاراشلىقى، ئۇلارنىڭمۇ خىيانەت دېسەك بولىدۇ، چۈنكى شەرقىي تۈركىستاندا ئۇ زاماندا بىر مۇستەقىل شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى بار. بۇ يالتا كونفېرانسىدا شەرقىي تۈركىستان خىتاينىڭ بۇ ھازىرقى موڭغۇلىيە جۇمھۇرىيىتىنىڭكى مۇستەقىللىقىنى تونۇشى قارشىلىقىدا، ئۇنىڭ ئورنىغا شەرقىي تۈركىستان خىتاينىڭ ئالاقىسىغا، خىتاينىڭكى تەسىر بۆلگىسىگە بېكىتىلىپ، شۇ يەردە قارار قىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن مەسىلىنى بىلىمىز، خىتاي ئارمىيىسى رۇسلارنىڭ ياردىمى بىلەن شەرقىي تۈركىستاننى ئىشغال قىلغاندىن كېيىن، بۇ ئىشغال قىلىش ئالدىدا، يەنى 49-يىلنىڭ شۇ 8-ئايلىرىدا ئۆلكىلىك ھۆكۈمەت، بۇ يەردە مەمتىمىن ھەزرىتىم، مەسئۇد سەبرى بايقوزى ھۆكۈمەتنىڭ باشلىقى، بۇلار بۇ يەردە ئۇزۇن بىر مەسلىھەت توپلانتىسى قىلىدۇ بۇ يەردە. بۇ نېمە ئىش قىلىشىمىز كېرەك بۇ مەملىكەتتىن؟ بۇ خىتايغا قارشى تۇرىمىزمۇ، نېمە ئىش قىلىشىمىز كېرەك دەپ، ئەمدى بۇلار جىق ئۇزۇن مۇزاكىرىلەردىن كېيىن، ئەگەر خىتايغا قوراللىق قارشى تۇرغان تەقدىردە، بۇ قورال بېرىدىغان، دەستەكلەيدىغان، ئۇ زاماندا بۇلارنى قوللايدىغان دۆلەت يوق. ئۇ زامان ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىن ئەنگلىيە بار، بىزگە ئەڭ يېقىن ھىندىستاندا. ئۇ زاماندا يەنە ئىنگلىزلار تېخى بۇ ھىندىستان، پاكىستان تېخى قۇرۇلمىغان ۋاقىتتا، زاتەن ئۇ زاماندا بۇلار خىتاينىڭكى مۇتتەپىقى، يەنى خىتاي بىلەن بىر بۇلار.